بھجائے شبیر امام لہا کے کمر بدھیے کمر بن کے زمین دو لے کے آدھے میرے پیرہ جو نکل وانے میں کو نانا لے کھانے تیرے جگر جو ہے ایمیں حق بڑھ دائیں اہلی اکبر کو نو مڑھ دائیں ایمیں حق بڑھ دائیں جی میں تیاری کر رہے جی بابا میں نو کر شبیر جی بابا میں نو کر بدھیے کمر پہ آدھے زمین میرے پیرہ جو نکل وانے میں کو نانا لے کھانے ماتمی ازادارو ایو منظر نیچے سہی میرے علم آلے شیر اکل مار کیا دے اکبر واگا رو قرآن ودا جھڑ دائی صدقے صدقے جی بابا میں نو کر علی اکبر جلدی گھوڑے تو لتا ہے باب دے قدمین چمکیا دے بابا میں نمنیا امام آدے ون بابا میں کو جو رکین دے ہو فرمین دے بس آخری واری میں کو گال لاجا تے تو ون اللہ دے حوالے جیڑے بندے دے دے پہو اے پتر این سونے لگ دن ایویں مل دن نا پتر اے ایویں جھکڑ لگے نا علی اکبر جھکڑ لگے امام حسین ہاتھ لب گئے فرمین دن تو ہمیشہ میں کو جھکڑ دا ارادہ کرنے میں تا کو جھکڑ کا نانی لیتا جو تو اے میرے نانی دی نشانی علی اکبر پتر چنگے ایویں لگ دن جو پیو کو جھوک کے ملیں میرے دیکھیں جار میرے دیکھیں پتر سونے لگ دیں پیو کو جھوک کے ملیں علی اکبر تے رہے آخری لازا آج این نہ مل آج میں کوئی مل ایک واری میں کو آن اللہ میرے لازے دا مہمان بچڑا ایک واری میں گوا اللہ میں نہ جاگ دو سوڑا بجڑا جی جی بابا میں نوکر میں لکھوار یکھاں علی اکبر میں بسم اللہ کھاں علی اکبر کو ہاں نہ لیا نے جڑے بندے روندے پہ ہو ان تے مومن آندے پہن یار میں تو کنے سین آزادار آندے پہن اپنی عبادت خیال کرو میں کو پریشان نہ کرو تو تا پریشان نہ کرے سو میں مطمئن تھی کہ بڑھ ساں اچھا میں آدھا جان مرحوم آغا حسین بکھر والے انہوں نے مجلس نیٹ تے موجود ہے میں انہوں کو کچھ نہیں پہلے جملہ سنے وہ فرمین دن کہ میں نے امام آدھے علی اکبر جی میں تے کو ہمیشہ آدھا میں دو دیکھ تو زمین دو دے دا میں علی اکبر ہون ویندہ پہ موت دو ہون تا میں دو دیکھ صدقے او فرمین دے نیلی اکبر مہو اوکھیں سار چاہ کے جو پیو دے مہو دا دیتھے نا شبیر دیا ہنچو نٹھین فرمین دے نوڑ نے دھارا میں ایوے لگ دے میں کو نانا دے دا میں دے جی بابا میں نوکر میں لکھوار یہ کام جی بابا میں نوکر جی بابا میں نوکر سہیں علی اکبر سرکار میدان اچ امام حسین پتر کو ٹو رہے پتر دکھن تو نہیں دیکھنے علی اکبر گھوڑا ٹورین دے میں دن میدان دے چھوڑنے والا علی اکبر میدان گھوڑا کہوے لئی پاسے کہوے لئی پاسے اتھا اللہ اکبر اون پاس آوازی اللہ اکبر شبیر سن دے بیٹھن میں ہن دعا پہ منگنا سارے آمین اکھائے اللہ تک مجلس دا واسطہ ہے شالہ ایہا آواز اپنے پتر دی کوئی پیو نہ سنے جیڑی شبیر سنی ہے کیڑی بابا میری موقع گئی ہوئی جنہ ہے کی دیئے میرا امام ہاتھ مار کر دے میری بھی دید موقع گئی ہے یا کو ہائے نہیں آدھی بندہ نہ کرے بھائی جی جی بابا میں نوکر میں لکھواری سیدہ بی بی تھوڑے تھے راضی ہوئے جی بابا میں نوکر علی ایک عبانی دخلو سے ابانی مجلس دی عقیدت ہے مالک کو ڈھیر رنگ لاوے سین دا صدقہ اللہ کہیں دا محتاج نہ کرے امام حسین دی میں آواز سنیے نا ابال ہے چورن دائی کنات دا لڑ حل ہے شبیر واپس والا اتنا ڈھیر سارے لفظ چھوڑ دیتے ہیں دو درد دان دے سمند ران دا نا ہی بھی حسین تے آلیا یہ دو ہیں بے کنارہ سمندارین یہ اینے بڑے درد دان دے سمندارین دے دو جھن کنارے دا پتہ ہی کوئی نہیں انہوں حسین ٹرین انہوں آلیہ بی بی دروازے تھے بس قیامت آئی
جڏهن امام حسيني ۾ دروازي تي آهن نا تي ڀيڻ پڇائي حسين ميڏا چن بچڑا ميڏا امام تي لہ گئي جي ويا کن لہ گئي بي بي برقع سر تي پا کي آدي تيڏا کوئي کلے بي بي آدي ۾ جڏهن نال جلدي آن بي بي آدي تيڏا هٿ نپ کي علي اکبر دي لاش تي گن ونيا امام دے آدیا بھیڑ ہی کک بارے باوے لاکھ دور ونجے تیرا برقع بہو پیا تو سمے کو جواب دے ہو جے کو برقع اکبر تو ڈھیر پیارا ہی شام غریبا جد آدیا ہی حسین آدے کبھیڑ دی چا آوازا دی اکبر دا بابا بھیڑ رول گئی کمال بھئی جی بابا میں نوکار ایمیاں حق بن دے جیے بھین کر کے رون دے پہے ہو بیدی آدھیے میں پتر کو ملنا چاہ دیا امام آدھے وعدہ ہوئے آتے کو جیندہ ملے سا کہنا ہو دیا نبزت میں لاحتے بی بی آدھیے جیندہ ملا ہوئے تا میں دعا پہی کریں دیا بھین دی دعا دی چاہوں تے علی اکبر دبا وجر بھی ہے او مظفر گڑا لے او کئی دفعہ جھڑیں تے کئی دفعہ اٹھے پنجمی دفعہ تلیاں تے کے اجدے میں ہیں پاسے نہ بٹھنے جبرائیل سر تے تاج کوئی نہیں میں دائی ماما دے جبرائیل بہرائیل کیوں ودہ رون دے قدمت جھڑ پیادا ہو دے کلا نہیں او میدانی چون دے کل عرش دے واسی آئے وزیر اکبر دی لاش دے دے نانے دا ماما کھلا ہوئے آوازا دی اللہ میرا اکبر کوئی سانگا دے داد آئی اوئی کما برکا چوکھا لکن جی جی بابا میں نوکر میں لکھوٹ زندگی دراز حاصل بنو جوانی نصیب ہوئے جی بابا میں نوکار جڑا بندہ جن تک نہیں رنا بی بی راج رنی دروازے تے کریم کربلا پتر دے کھول ہیں تھوڑے علاقے دا عالم دین ہے انہاں دا جملہ پیا پڑھدا بزرگ عالم دین جڑے دنیا تو ٹر گئے انہاں دا جملہ پیا پڑھدا میں انہاں کول سنے او پے فرمیندے ہیں امام حسین صاحب ہرکن تے زانوں دے باہر ٹر کے آئے خیمے تو گن کے علی اکبر تک نہیں میرے کول پوچھو کیڑے ویلے ہرکن دے باہر ٹرنا شروع کیتا ہے او پے فرمیندے جھڑدا ہائی تے بات اٹھدا ہائی اتنے تک دا اٹھدا رہی ہے جے تک علی اکبر نظر نہیں آیا جد نظر آ گئی ہے وا دل کا دے باہر ٹرنا آدھائی جواب دے میری دید مک گئی او میں کو نسنا کچھ نہیں او میرا سونا جی بابا میں نوکر میں لکھواریا کان جڑے بندے روندے پے ہو جی بابا میں نوکر میں لکھواریا کان جڑا بندہ جو تک نہیں رونا میرا امام علی اکبر دے کول پہنچے علی اکبر دی حالت کیڑی ہے ایویں دنیا تے جگر تے ہیں میرا امام آئے علی اکبر دے بابا میرا سلام شبیر سارا لے پاسو آئے علی اکبر دا سار جھولی چھپایا نے جتنے شہید ان بچڑا میرے دیکھے جتنے شہید ہیں گھوڑے تے حسین چڑھائے لاشا بھی کربلا دے غریب چاہیے واگ نپ کے چڑھے دے ہیں جیڑا شہید نام ہے انہیں سر علے پاسو بہ کے سر جھولی پاک علی اکبر دے چہرے تو مٹی صاف کر لگے وہ جڑے جوان بیٹھی ہو سیدوں کے ہاتھ بڑی کھڑا تے کو مجلس دا واسطہ ہے بڑھڑے پیو کو اوکھا نکی نکار ماں پیو اولاد کو اوکھا پلے دین امام جڑا مٹی صاف کر لگے علی اکبر دے بابا ماں دی عزت واسطے سر جھکا امام سر جھکا علی اکبر پیو دے چہرے تو مٹی صاف آدھے بابا میں گھوڑے تو جھنا تیرے چہرے تے مٹی کیوں ہے امام آدھے تو ہک دفعہ جھنا ہے میں قدم قدم آدھریے مسلمان میری دید مکہ جی بابا میں نوکر میں لکھواری اکھاں اچھا بابا میں نوکر ہو سکتا ہے کہ جملے تو میں چھوڑ دیواں سونا کریا ہو گیا جی بابا
اچھا بابا میں نوکر ایک واری بات بھی آدھا جڑے جوان بیٹھے ہو میں کو مولا دی قسم ہے بھائی جان باقر اجاز حسین اولاد لائق ہوئے بڑھڑا پیوی جوان تھی میں دیں منبر دی قسم اولاد چنگی نہ ہوئے جوان پیوی بڑھڑا تھی میں دیں محتمی ادا دارو علی اکبر جدا پیو دے چہرے تو مٹی زاو کی تھی آدھے بابا اپنی غربت دوال دی نسا میں نے چہرے دیتا خواہ کے جو میں گھوڑے تو جھنا و بطول دا بجنا تیرے چہرے تے مٹی کیوں ہے امام آدھے ایک دفعہ جھنے میں قدم قدم دے آدھریا مارا جو ہی وے لکایا کی تھائی وے تو میں گلے دا ودا جی بابا میں نوکر میں ازاداراں دا نوکر میں ماتمیاں دا نوکر سیدہ بی بی تھوڑے تے راضی ہوئے جی بابا میں نوکر جڑے بندے روندے پے ہو ماتمی ازاداراں علی اکبر سرکار تو نہیں چلے آواز دی تو ہک دفعہ جھنے قدم قدم دے آدھریاں مارا جو ہی وے لکایا کتھائی وے او میں گلیں دا ودا میں گلب دا نہیں جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جڑے بندے آئے کر کے روندے پے ہو انتظار مکھے دا پیا بھائی ہم آدمی ازادار ہو میرا امام آ دے میرا سونا بچڑا جڑے بڑھڑے بیٹھے ہو تھوڑا تا حق بندے میرا دیکھو حسین دے سونے بچڑے دا زدگا تھوڑے بچڑا دی زندگی ہو میں علی اکبر ہی کتنا السلام ہاں بابا یہ حد دے تلے ظلم دا سامان سیادہ دے ہی ارادہ میں ہاتھ جاواں امام ہاتھ چاہے پھل پر چیدے بھی چھت پا کے میرے امام چھوڑ دیتا ہے علی اکبر دے بابا کیوں چھوڑا وے میرا امام دے میرا لال میں حسین ماتم کرنے تو جملہ سمجھے میرا امام دے دے دبیاں نبیاں دی قدار ہے دیکھا او نبی آیا کھڑا ہے جائے اکھی دے پتی بتی آئی ابراہیم دیوال یہ شبیر میں روندا کھڑا علی اکبر دے بابا میرا رخ موڑو میں نے تاں دیکھو نبی ہے جائے ہاتھ دے بیر بنوائے جناب اسماعیل دے میں روندا کھڑا علی اکبر دے دادا اسماعیل منا دے مقام تے جنت دے تم بازبا ہو گیا آئی تو بچ گیا ہمیں جدا گھر آئی ہمیں تدے گلے تے چھوڑی دا زخم آئی تیری ماں حاجرہ بٹا آئی زمین تے ڈٹھی آئی تے مر گئی آئی اپنی ماں دا زبر جاوی میری بھیڑی دا دے او میری جار زالا دی بھیڑ کھڑی صدقے تیری آدھی اکبر آج بھیڑی ہوئی جی بابا میں نو کر گا ختم آئی اتھائی چھڑے دا پیا بانی مجلس راضی راوے تو مولا دا واسطہ ہے علی اکبر دی اممہ راضی راوے اپنے سونے بچڑے دے نہ ہوتے جڑے بندے آئے کر کے روندے پہے ہو ماں تمہیں ازادار ہو یہ جملہ میں پڑھتا رہنا اتھے ہی چھوڑے سا میں چکری پیا پڑھتا ہے چکری دے علاقے اتھا میں تو پہلے ہی ذاکر پیا پڑھتا ہے وہ ہی قربائی پڑھی آئی وہ ربائی تے میں کتنے دی روندا رہی ہاں ربائی کیڑی پڑھی ہے او بے فرمین دے ہیں اکھی تے پٹی بدی جدا چھری چلائی چھری چلائی پٹی کھولی تے دیکھا تو تم بازیبا ہو گیا ہے تے پتر بچ گیا ہے آواز آئی میں ڈالا میری قربانی قبول کوئی نہیں مالک فرمائے دے قبول ہے اللہ صحیح تے بچ کیوں گیا ہے یہ جملہ ہی ماتم نہ خالق دی آواز آئی
تیرے پتر دے بندھے ہوئے ہتھاں تے حسین کو ترسائے میں آکھے اللہ جیڑا کہیں دے پتر دے بندھے آج برداشت نہیں کریں دا ہوں دی تھی کب جیڑی آدھی آجا کہہ دینا جزاك الله ما شاء الله.